قد عمرك يا حسين؟ 5. ايش محتاج حسوني؟ ما محتاج شيء حبيبي؟ بطل انت. تلعب طوبة ولا ما تلعب؟ ايش تلعب اكثر شيء؟ ها؟ ما بدي. يلا حسوني، مرة ثانية اجي ان شاء الله ما اشوفك، اشوفك بالبيت قاعد. هلا عمو مصطفى الكاظمي، أنا نحارب السرطان. حسين علاء، أنت زرتني في المستشفى، هسه أنا أتمنى أشوفك. هلا، شلونك؟ شلون صحتك؟ هاي شو الفلوس؟ بس أنت أحلى من عندك. شلونك؟ شعب، اقعد هناك، قوم اشتغل صير رئيس وزراء. هناك اقعد. شلونك حبيبي؟ شلونك؟ شو اسمك انت؟ حسوني، اقعد هنا. كيف الحال؟ صحتك؟ عزيزي، شلونك اخي؟ شو اخبارك؟ طيب ان شاء الله. الله بخير. شنو؟ أمانتك؟ لماتي ناخذها، يلا خلينا نلعب وياك، لازم شلون تلعب في الطوبة؟ راويني راويني، يلا ها طلع والله انت، يلا خذ الطوبة، يلا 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 عافية. هاي ما حسوني. حسن هاي لك يا حبيبي، هاي اما تصير كبير تاخذ الحسين توديه بالسيارة، توديه المدرسة، اتفقنا؟